استاد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ کھوسہ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ سائیں، خیریت ہے۔ کھوسہ صاحب، تہاݙے محبتیں دی نذر ہک ݙوہڑا کریندا پیاں۔ ٹھیک ہے جی، پیش کرو۔ جیڑھی محبت تساں گھٹا ݙیندے نا کہیں ویلے، اوندی وجہ کر تے اے شعر سݨیندا پیاں جو میں پیار جو تیݙے نال کیتے، میݙے پیار کیتے تیں کیا سوچے؟ میں پھل کائنی، چلو خار ہاں میں، میاں خار کیتے تیں کیا سوچے؟ تیں کیا سوچے؟ ایندا کیا تھیسی، بیمار کیتے تیں کیا سوچے؟ او میکوں کھوسہ یار توں آہدا ہئیں، میکوں اݨ کھٹ یار توں آہدا ہئیں، ݙس یار کیتے تیں کیا سوچے؟ تے ساکوں ہر ہک ڳالھ دی سدھ ہے پئی۔ اساں ہر ہک ڳالھ سمجھدے ہیں، ہݨ بس کر ڈھڳ اعتبار نہ ݙے، تیݙی ساری چال سمجھدے ہیں۔ تیݙی معصومی، تیݙا میسڑا پن۔ کھوسہ صاحب، اے ݙوہڑا تہاݙے ناں کائنی، اے معاشرے دا ݙوہڑا ہے، متاں آکھو جو میکوں آہدا پئے شاعر صاحب۔ تیݙی معصومی، تیݙا میسڑا پن، تیݙا فن ہے اے، تیݙے لیتو لعل سمجھدے ہیں۔ کجھ اݨ کھٹ قدم زمین تے رکھ، اساں کائنی ٻال سمجھدے ہیں۔ کجھ اݨ کھٹ قدم زمین تے رکھ، اساں کائنی ٻال سمجھدے ہیں۔ دوستو، ݙوہڑے چنڳے لڳن تاں چنڳیاں محبتاں ݙیوے۔ اللہ تہاکوں خوش رکھے۔ چینل کوں سبسکرائب کریسو تے کمال محبتیں دا ثبوت ݙیسو۔ السلام علیکم۔